هاي جايز، لاباس عليكم؟ كي دايرين؟ اش كتعاودوا؟ ما تجيش من الاخر، لا والله تعاودوا نشوف. تنضربوا علاش ما جبتيهاش نيشان؟ ما جبتهاش نيشان، that was a lie. Why؟ ما علينا. اش كتعاودوا اليوم؟ واش كلشي مزيان؟ يس الحمد لله شتي او ماي جاد او ماي جاد الحمد لله شتي او ماي جاد ما قدرت نقول والو انا اي فريشند اب جمعت شعري يو ديد اي ديدنت اي شي I'll be right back we just woke up يلا فقنا و today is our first day of holidays yay TET holidays. For those who don't know what TET holidays mean, حتى أنا ماكش كنعرف قبل ما نجي. It's the Lunar New Year or Chinese New Year. Yeah. Our plan for this morning, واخا دابا 12 وحدة. We're going to get our hair washed at the hairdresser. علاش؟ بدا أنا هزا بنينة ديالي. The hair salon. The hair salon. بنان بسكر حيت بس بلا really okay علاش because here it's a part of their culture most Vietnamese go to the hair salon to get their hair washed it's just a daily thing that they do instead of washing their hair at home they do it at the salon it's not expensive for example the one we're gonna do today is 45 minutes of hair washing 45 minutes of hair washing for 30 dirham and plus 45 minutes of hair washing neck massage for 90k which is 35 dirham which is cool oh now we're so tired we really need something like that after that I'm not sure what's the plan, so we'll see. Also, we need to go buy a few things because during TET, now we know what's TET, right? During TET, everything closes. Literally everything. Everything. Everything closes for like 3 days minimum. So no supermarkets, nothing. So we need to go buy a few things. Ah, by the way, talking about TET, I'm planning to make a video about that and explain it more to you. Yay! Clap you. And I'm back. Wait. Okay. So I want to share something very, very important to me and very, very dear to my heart. Here, next weekend, the weekend after this weekend, Saturday, February 17th, is my birthday. Yay! And I already got my first gift from Dunes. And it's the best gift ever. Because مش حالة دي وانا بغاها, غير ما لقيتش فين نديرها في البيدجي ديال حياتي. ودي ماكس كنقول ماشي مشكل and why did I get it early because of TET حيت TET كلشي غيسد وعيد ميلادي right more TET و Dunes wouldn't have time to go get it plus Dunes had to take me choose the color so الجيفت ما كانش بامكانها تشرا في اي color حيت تقدر تكون ما تعجبنيش and I really appreciate that بان I got the chance to choose the color Mariko, are you I ready? Made her promise. Promise ma ngurs. Dunes made me promise not to ngur. علاش حيت مهم. You will know. Yeah, it's a bit expensive, so and Dunes made me promise not to say no to the gift. Mariko. I want you. دابا انا وليت داك الناس ديال اي واتش جيرليز اند توها
و خديتها في the color ديال my new era. What is my new era? Because if you're the real ones, my real besties and bestos, you would know my new era. واخا ما بيناش فيا الصراحة ما كتبش فيا في بزاف ديال الحوايج ولكن مرة خاصني ندخلها لحياتي. My new era هي هاد اللوان nude colors, beige colors, ديك ال colors دي مرتاحين مرتاحين في حياتهم. باش كتشوفوا بأن دفاري ما دخلينش في ذاك الإيرا الباسي ما دخلش في ذاك الإيرا صاري زبانة كيرا سيلا نجاوبوها. Stay tuned ونشوفوا شو غنديروا بعد النهار. احنا وصلنا مساج أسارة دودو هاي وهنايا فين غنتفوا ثلاثة بينا واحد جوج ثلاثة الله شي نعسة دابا we're supposed to wear هادي ونحط حوايجنا تما تان تارارا أصار أنا نعست أخوتي صبحي على خير أنا بشعري مغيت بمويد أرى يلا شدت شعرك وما عاد شنو قالت ليها قالت لها يمكن راني ما كنعرفش لهذا الشعر الناس ديال هاد البلاد كيجيو يغسلو شعرهم عادي لايك توايس جوج مرات في السيمانه تيجيو لهنا يغسلو شعرهم ما تيكون غير غاده كتدخل تغسل شعرك عرفتي شنو هي حنا في المغرب لما بغيتي تغسلي شعرك في كوافور راه خاصك تكوني غديري بروش انا ما تيديروش بروشينغ غير باش نتفقوا راه غير كيغسلوه راه غير كيغسلوه تينشفوه وتيمشيو راه ما تيجيوش على ود بروشينغ حنا خاصك تكوني غديري بروشينغ وخاصك ما يوم لونوها بلاتي بريدين كيفاش كيغسلو الشعر هاي خدامه لي فراسي شعري تيت 40 to 45 minutes غير باش نوصل لك شعرك يا راه اي تولد ام قبيله نايس مالك الهرة ولا مالك لا اتس اوكي ارشف عليه المعلومه اه اتس اوكي المهم الشامبو فيه ريحه زوينه زوينه هذا الريحه يا البنات في المغرب راه كتكوني غتغسلي شعرك وغتصيبيه وكلشي وكتغسلي شعرك خمسة دقائق ما كنحسش بيه شعري باقي منسخ انا بعدا It's true. ويلا ما كنتش كنمشط حيت زعما كيغسلي زعما بلا مشط. وما تديرولك لك الا دارت لك واحد الماساج كدير لك فيه واحد 20 سكند. وبلا مشط بلا والو ايماجين شي وحده اللي شعرها بحالي ثيك هير بلا مشط بلا والو بدفارها عا كتكعلو ليا صافي. دابا دارو دارت الماء طايب داك البانيو بالورد اي جاس في شي ريحه بشكل الله تحميمه هبطت كتفك تحميمه ما كاينش شي بلاصه بحال في المغرب كاينين داك لي سبا اللي تيغسلو كلك هنا ما كايناش اه صراحه اي دونت ثينك ولا ساكن الجزء العلوي بالمسكون صافي عجبتني هاد الشده بصح نديرها ديما الشده
شوفوا الشعر. شنو داروا لكم دابا؟ فوطة سخونة. شوفوا هاد الفوطة سخونة خليوها لهنا. الله يلاه، هاد الفوطة طايبة. كمدونة، أنا كنت الفوطة فوقي كله. يا دابا طلعت وكدير لها مساج، ضرب لها الظهر. انترستين، صباحك انسانة قيمة. كنحس راسي انسانة ذات قيمة. انا ماشي تشريا شعريت. هذا الميني ماركت كيبيع imported goods، كيبيع كاع داكشي ديال برا، داكشي ديال يوروب، ديال the US and everything. I will leave the addresses for you and you'll definitely need this shop. دخلت سيركل تي ديال تيهو ستريت. You'll find the address in the description area. بريد هاد لا بارتي مهمه خضيره. حنا كناكلو هاد البيض، هذا جابانيز ايكس. ذير سو جود، ذير سو جود. ذير بي اكسبنسيف كومبيرد تو نورمال ايكس، بات ذير ريلي جود. سو ريمبر جابانيز ايكس. هنايا تشيز اند باتر. تشيز اجين and cheese again. My favorite place. Oh, so man, pita. It's hard to find kfta ديال الجري. Snacks. Cereals. Oh, Nelly had brand is my favorite. Reese's. I love it. Oh my god. ايوا حنا رجعنا للدار ودابا غندير لهم الاكله ديالي الشهيره اللي ماشي اكله غير سلاده. السلاده ديال لي بات هي اللي كنعرف ندير. دابا درت بصيله قطعتها، ولا كيعجبني ندير بصيله مشحره سلاده. شوفوا طيبوا لي بات. ودودو از غانا هيلب اس نقطعوا سلاده. عاوتاني كتفرج في تي ديال تيك توك. عاوتاني كل مره تزيدي لي قصه. هاك هاكي غوسيبي معاها. قولوا لنا شنو هو بصفه التشريع، قولوا لنا شنو هما الضربات اللي ترندين دابا في تيك توك. كتبوهم لينا لانه انا باغا نتفرج. واش كتعرفوا، حيت صوفيا ما كتعرف حتى شي واحد في تيك توك. لا ما كنعرفش المضاربات وداكشي ديال
واش كتعرفوا واش كتعرفوا دكتور فود وشرب؟ المهم راهم ضاربين وانا كنتفرج في المضاربه ديالهم دابا. عرفتي غادي ندير شي روبريك في يوتيوب سميتو سارس غوسيب. سارس غوسيب وهما مضاربين العالم كامل عارف الا صوفيا ما عارفاش. ضربات بلا اكس في الكومنت لانه بصح باغا نعرف شنو واقع. حياتها اي سو بورينغ لواحد الدرجه خياليه. باغا تزيد دراما الناس حياتها هي كنت تشوف حياتها فايقه مع 9 الصباح. نقول لهم ساره يا ناس ساره هاد ساره هادي اليوم بعد هاد السيمانه عندنا في حل العيد بحال العيد الكبير سو امبوسيبل تمشي للسوبر ماركت. ساره فقت مع 9 الصباح قالت اجي نمشي للبيج سوبر ماركت بحال العيد الكبير عندنا كلشي في السوبر ماركت العالم كامل. مشات قلت تما صباح كامل صباح كامل وياي في لاكاس. عرفتي ساعة ونص وانا في لاكاس والله حتى ساعة ونص فور جاست لايك تو ليتل ثينكس ساعة ونص وانا كنت فاطمة تصدرها وترتاح وداكشي اللي بغات تقضيه اليوم تخليه حتى يفوت هادشي. لا وباش كتعجبني تعرف كتصيفط ليا اوديو كتقولي شتي صوفيا المشاكل اللي في حياتي انا اللي تنديرهم. العذاب اللي في حياتي انا اللي تنديرو. باش كتعجبني ما حتاش نقولو لها كتقولو زعما السافرين اللي كنسافريه كان انا كنسافري راسي فهمتي. دابا عوض ما نكون فقط مرتاحه بحال اي تبع هنايا حيت كنتسناو في هاد العطلات فور لونغ تايم. انا دايره لا لارم مع 9 الصباح وبزز باش نلقى الطاكسي بزز باش نوصل. حيت ديتو هذاك صام العيد كبير عرفتي ما يمكنش اي كان نوت جيت اوفر ذا سميل ديال الشامبو في ماي هير ما يمكنش فريمون. عرفتي كيديرو هادشي كيديرو بالعين باش تبقى توصل عندهم شعرك ديما كيديرو لك شي شامبو ما كتعرفوش باينه ما غاليش ولكن ريحتو كتبقى سيمانه وهي في شعرك. جايز اجي نسولكم واحد السؤال واحد السؤال واش تبغيو في الفلوكس ديالي نديرو روبريك ساراز غوسيب؟ نبقى نقول لكم ساره تبقى كل سيمانه تجيب لكم شنو طاري في العالم شكون اللي مضارب شكون اللي مصالح شكون اللي مناتف. واش متفقين واش بغيو نديرو ساراز غوسيب هكا هكا ساراز غوسيب انتوما معايا مش تقولي حتى واحد ما عارف شو راه الدكتور فلويد وثاني ما عارفش يمشي يعرف ويجي يجاوب. ها هانتوما كي جيتكم هادشي راه ما غاديش نطيبو راه غير حاطاه هنايا طيب البصله وزدت عليها المايس وفلفله حمراء وفلفله صفراء والخيار. دابا غنزيد الطون هو اخر حاجه وهذا باتي طيبو وقلنا نقليو الفريت بيكوز واي نوت. لكسي هاي مامي هاي تاتا سلام سلام عليكم لاباس عليكم كي دايرين اش كتعاودوا جات الشلاطه ديالي اتس سو نايس اتس سو نايس بنينه ندير قناه يوتيوب ديال الطبخ الوصفات اند يو بيزي بيزي شنو بغيتي وات دو يو وانت وات دو يو وانت لكسي وات دو يو وانت حنا كنتفرجوا في فيلم
وهي في التليفون. اليوم قلت لهم باش تعرفوا فوقاش كانوا الديناصورات. شي نهار قالت لك شي نهار عقلوا على هذا الفيديو قالت لك شي نهار غنلعبوا من سيربح مليون. وانا اي اولويز هاد ذس ايديا انه شي نهار غنمشي وما غنعرف لا اتصال بصديق لا شي سؤال كان خاصك تكوني عارفه اكزاكتلي. وهي قالت لينا نقول لكم واحد الحاجه فوقاش كانوا الديناصورات. يلا جاوبونا بالله شي واحد 5 ثواني يلا بلا ما ديروا جوجل. كان من عام اجو كانوا الديناصورات. يا ديد يو جيت ات رايت ديدي شحال من عام عطاونا مثلا 100 عام او 100 عام عطاونا زعما مليون عام 1000 عام whatever just give us a number قبل ديدي 5 4 3 2 1 go on 65 million years ago average. ايوا حنا باقيين كنتفرجوا وساره ملي بدا الفيلم مصلح يتعير في داك الديناصورات. ايوا في الاخر صدقات مربيه الكبده على واحد الديناصور. يا جدني مبكي داك الديناصور تياكل العصا شي زيك لا لا الا هذا الا هذا. دابا غنشوفوا الثاني الجزء الثاني ديالو. At first I was like did she feed him فيه suspense that dinosaur كان عندي دابا الديناصور ايوا باش كتحسوا احساس رائع انهم كاينش خدمه غدا اول احساس كنحس به. وتفرجتي في جوج افلام جوج الافلام جوج اجزاء عتي باخا بحال ما تابعني حتى حاجه في حياتي اون جنرال ورا ما تابعك والو. دابا هاد السيمانه هاد الحياه نورمالمون كنحسوا غير تابعنا الخدمه. دابا حياتي اون جنرال زعما ناثينغ مع داك الماساج الصباح. ايوا واش كون كسلي وانا وحق الله كنا غسلونا كاملين وفركونا ولكن يوز قال عتي كيخوي الماء ما كتعرفش الماء في غادي كدير لك انا تمشي نديرو في داوس كير. داوس كير ما كيكبوش الماء ولكن ماساج كاين واحد الهيربال باث اوف كورس هيربال باث كتخشي في واحد البانيو صغير كنا دايرين لك شي ويلي عليه خشوف في واحد البانيو صغير بحال السطل كتكمشي وتسخشي. لا لا بغينا الماء بغينا الغراف ودير لك ها بحال قويلك ديها. وانا كنقول دابا الماء في الارض والماء في الدنيا. انت مالكي ياك هما اللي كيخوي. لا لا غديروا واحد الحاجه زوينه غتمشيو الصباح ديروا هذاك وفي العشيه سيروا داوس كير صافي وموت في الليل. في الليل موت الله يرحمك. بغيتي تقصد بهادي زعما الصباح ماساج الشعر والعشيه ماساج كامل وشنو غير تقدر تحرك غدوب. Literally. You'd be so relaxed. You can do anything. That's the main thing. That's the main reason why. That's the main reason why you're gonna go to. أنا when I did it, I was like مرة جاية غنقولهم ديروا لي وجهي وديروا لي خلطة لي كل شيء. خلطة. غسلوني كاملة. ما سوقش ديروا لي جنة طويلة دي 5 دراهم صابونة اللي درتو. So guys, I hope you enjoyed today's vlog. Don't forget to like, comment, and subscribe. Bye. Maraton. في حينا. Maraton. في حينا. زارنا في لندن. في رفق قررنا ليس هناك ما يخيف نحن الخير بطبعنا لا نرضى ظلم التعيب لا يحيا بيننا إلا الإنسان الشريف الإنسان اللطيف.